Come on. Ready. Bien joué, HSM. Bien joué, bien joué. Le premier match. 1-0. باش نفكركم راه تلعب على 3 ماتش. يلا دخل. Attention, attention. هذا I'm so gentle.
اوكي انا معك اشكو بس افضل من الوصول تسي مع الطار فاشو شو لا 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 الو كيتي في خالي ماتش الاخر بحال واو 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 ذات ذات ريبلاي فات ليميرو اولا لا هل بريتي في الخامس كيتي في خالي لا Oh, sorry. يا طب لي صراحة كلشي فوق صراحة هادو حد اللي ما كيحلفو تا تكفو او يا يا فالا فالا صافي جولي زيرو تا ري جول تا اتشي سيم حالف وفخيزور مود ريكوفري واقي راه هاد ماتش لعبات سيسان بزاف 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 كيف خصو شويه الوقت باش يحاول يرجع سيرتو كونتري تشيزين اللي هو جاي ميب وحافظ دروسو يعني خصو داكشي اللي خصو يدار خصو يديرو 2-0 بعد ماتش تشيزين اي اي تلقى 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 Optimisation combo crash crash counter cool film redom bien le pire match à fin de Chine on va se mettre de la phobie de Chine pas de match mais si Chine a donné phobie de Chine si de la halle qu'on va le taille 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 اي Non, il a raté, c'est quoi il a raté? Marc, c'est quoi le Non, ça fait des moments critiques, Marc, c'est qui le con? Ah, c'est. Mais, oui, je pense qu'il a récupéré.
الثاني بس نحن بغيش الشيء الثاني بغينا الشيء الثاني بغينا نكون عجب بغينا نتخرج احنا يا ربي شيخ معنا رضوان سير اوه لا لا في البرومي ماتش اللي سنعطي كيف حقق شينا ها مين بدينا فديما يارك اللي يدخل ديكالي اوه غاش كنا غادي شي غاش دابا اوفا هذا بسيط هذا تجد اسمع شكلية ولا انا واحد لا ليس واحد لا اي لا غنبورتها اوتيزيم غنبورتها تغلوها سوف خيز ابلا برون ça fait longtemps qu'il n'a pas remporté une tournoi bien joué اوتيزيم دايا سلام اخر تغلوها صورهم C'est la dernière, l'honneur de bien jouer aussi à Freezer qu'il mérite aussi qui Faraha Glebe Street 5 mais il est top 2-3 le deuxième c'est déjà pas mal يعني سيد دار لي عليه وتبارك الله عليهم وتبارك الله عليكم حتى انتم اللي كتفرجوا ودابا غنقلبوا الصفحه دابا كوف سالينا مول البليح بعراح تلح نعم اخويا اشرب اشرب عمرتهم اشرب بوي مليح باع وراح اتش سي 3-0 ما كاينش الضحك اكيد راه كان كيترمي الكوف سي هادي شهر هادي هو كيترمي الكوف قال لك ما نقاش مع مين يلعب كوف قال لك انا بغيت نلعب كوف ما شغليش 7-5 و الصراحه الكوف خصو يتلعب اتش سي والله alors d'abord on va commencer Street Fighter 5 les top 8 top 8 Street Fighter من دابا شويه غنبداو ان شاء الله اجي قلتي قالوا تلعبين ولا ما لعبينش top 8 قلتي قالوا مازال ما لعبتش انا وانا ما عيطوش عليا نورمال وقت اللعب ايش اسم وولفمان او لوزر اولد فيونيل المجاهد Ah c'est violent, c'est violent, c'est violent. Itchizim il a remporté le tournoi KOF 13. Il est en winner bracket Street Fighter 5. Il est en winner bracket au Guilty Gear. A-t-il été dans 3 jeux ou là, il est légende. Ah, ma عنده la live la console la voilà. Le dernier en 3 jeux c'est fatalité. Brutality. Fight a lot fi. Ya. ولكن هادشي كامل حنا اللي غنستافدو غنتفرجو مزيان نتفرجو مزيان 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 فريزور كاي مي غادي اون سي جامي اون سي جامي مازال فريونيل مازال انا Il y a pas une tournoi officiel dans ce track, non, on va faire une. C'est pas pour moi. Il y en a qui veulent jouer à.
سي ما كنتش خسر ماشي سي سي مسافينا نحاولوا نلعبوا نلعبوا ديك الماتش ديال الكونسولاتور ديال الباص واه قريب لك هذا غير داكشي طاح انا غير صبرت 3 ساعات ما عندك شي حاجه دابا كتدير ما عندك شي حاجه لا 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 خصني شي حاجه حيد هذا خصني شي حاجه حلوه يلا عطيني دور